السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ نسی میام کی مانگدا تھم جگہ دوری با اتم با واری اسے اکھوئی نہ ہوزک ہنگ لے با پنسی مہنگ اسی دا یامنا چاونا فزنا پرمان تاو با واری امکھک نے منن تامن نسی بہت تاسی امدی مکب تھوکنا بہو نسی کھنم دا لم کوئی بنو پا اما چنگ لدنا مفم دوگی میام سنگا متم کھرا لائی منگ رب متنگ دا میام دوگی فیبم کھنگلا بمتنگ دا مفم دوگی ننگتھاو ادوگی سنگھاسن دا لاکتونا محاق ننگتھاو دا حیرم نی اننگتھاو ای لم تھوئی بنو پا اما کھکتنگ نی اینا نحاق کی ساسون منون اسدا متم کھرا لائی رے ادوو اینا اوبا فنگی نحاق کی پرزا میام اسے اپنگ بنگاکتنی اسنگ با امتا یاو دے نحاق نتاونن بتاو مکھوئینا کریگم با ام فاو وکلک لوئی کریگم با ام فاو تورک لوئی ہوکھم امت پیرک لوئی نہاق نہ تو خدم کے یا گنی حیرم مس تاب نوب ساؤ بھی پوک نی اصاؤ بھی پوک لمی ادب کی وفم ادو من بہت تا دگی ہنجن ہنجن مرم ہنگی نپا ادنا ہن ہن ہائرمی این ہائب اسے تھاجدربی نہاکنا کرینو تونگ تورگ یگو نہاق کی پرزا اسے نہاق مند کریم وکلک لوئی ہائرمی متم ادو ننگن ماگی درباری سنگی منونگدگی محاکی منتری خربو کورگا حیرمی ایگی پرزادہ کرمچاری اویریبا تھبک سوبا چلیبا نیوئی سنگا سدگی لپا منگا منگا تیکس لوکھلو حیرمی اسمنا متنگی نمیتگی ننتھوگی نیوئی سنگنا ماگی سپاہی سنگنا مفم دوگی لمبی دا لاکپا میوئی وکھدنگ مکتگی لپا منگا منگا تیکس لورمی کنا امتنا کریسو حیرم دے ننتھو ادنا مسی اوبدا متنگی نمیتا اموک لپا منگا ہنگتنا لپا ترا ترا تیکس لورم میں مدد سو کنا امتنا پاؤخم ام فاؤ پیرم متم دا نسائی کی لم کوئی بنو پا ادنا حیرم میں اننگ تھا اورے دنا ننگی پرزا کی اپنگ باسے ننگ لپا ترا ترا تیکس لور بھاؤ بدا کری سو حیرم دی مسی تا بدا ننگ تھا ادنا ساؤننگ با ہیل ادنا محاک نا لپا ترا کی مہتا لپا ینکھائی ینکھائی تیکس لورم میں نمکی کی کرمچاری امدگی تھومی امدگی لپا ینکھائی ینکھائی تیکس لورم متمد سو کنا گمبا میوئی اما پھاؤ بنا کریگی نو لپا ینکھائی لوری بسی تیکس لوری بسی کریگی نو ہائن ہنگلک پا لائتی وکلک پا لائتی مدگی مایوکتا تھبک اما پھاؤ بپائی کھلک پا لائتی مسیدی متن ددے ننتھاو دو مہاگی اساو بگی ننکھائی مپالان تھوکر مہاگ ناسم نیا تھنگ تورم لے تیکس لو بگا لوئنن لوئننا لمبی گی ناکل امی مکتا سپاہی امم لیرو ادوگا لاکپا میوئی بکھدی مکتا چمپلنا انیرک انیرک تھاجلو ماسی گیا تھا نسی تورم متم ادو دا محاکی سپاہی سنگنا لمبی گی ناکن ناکن دا لیبتونا لاکپا میوئی بکھدی مکتا گی لپا ینکھائی ینکھائی تیکس لورم می اما سنگ چمپلنا ممائی دا انیرک انیرک تھارم ماسی گی متنگ دا دی متنگ گی نمیتا نونگا لکپا دا ننتھاو نا یہاو رکپا دا انگن با ایوکتا ننتھاو گی ماحول محاکی سنگھاسن نا دو کوئسن دونا محاکی پرزا پون مک لیرم می مسی اوبدا ننتھاو نا ہراو من کھی دونا محاکی نسائی کی لم کوئی بنو پا دو محاکی تم پھم محاکی ایرے پھم دگی لو بچل ہلم می کول لگا ہیرم می ینگو ایگی پرزا نحاک نا تنو بتا اور بسو کری سو ہیرک لوئی ہائی بدو حوزک مکوئی پون مک ایگی مائی وقت وقت پا لاک لے اینگون دا وہاں ہنگ با لاک لے ہیرم مسی ہائی انگی تنجا دو دا لاک لی با پرزا می آم دو نا اسم ہیرک لم می اننگ تاو ایبنگو اکھوئی کی تھبک تھورم چت پدا یام نہ فرق تارے متم یام نہ مانگ لے ادنا نہاک کی تیکس لو نبا امدی چمپل گا پھو نبا لائری با سپاہی سنگ سے مسنگ ہنگل ہن بیو ہائنا پرزا میام ادنا ہائرک لنمی مسی تابدا ننگ تھو ادو وان تھرم مسی مکنگ اسی اکھوئی دا تھوک دے بسے ادگم لبا لپ امنا کھانگ لپ امنا مکھوئی کی مطھک تا اویری با اوا با مکھوئی کی اوئی جب کیا فنگھن دبا امدی مکھوئی کی ادھیار کیا من بی ربا تم تھیبا فیبم دا لئی رب متم ادو دسو کری امتا تو دنا کھانجن با امدی افب متم لاک کھیگنی ہائی بگی تھا جب دنگائی دونا لئی با ادو گا اسنگ با سارا گا لئی با پون مک اسے ہوجک ہوجک تھوک لی بنی چاوکھت با امدی مپونگ فا با ننگ کھا تم با سماز ما اوہن گی ہائی رب دی میوت منائی اران با تو با می گی حق لن تھم مت با امدی میوئی بگی ادھیکار سنگ بو اسن بمونگ دا ناکن ناکن دا سجن ندونا میوئی ببو پیسہ کر لئی ریبا ادوگا منائی گم سجن ریبا سنگ سے مسکی مائی وقت واہنگ تاو گدا بنی نتر بدی ایک ہوئی گی دمکتا واہ ریبا سے چمپل دکھوکتا ناکن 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 ناک